سارے دوستاں کوں السلام علیکم۔ ہک ݙو نویں بند۔ او لحظے لوک لکا ڳئے نی، ݙینہہ آ جو ڳئے نی، کیوں روندیں؟ او لحظے لوک لکا ڳئے نی، ݙینہہ آ جو ڳئے نی، کیوں روندیں؟ اے مونجھ منگیندی گھن آئی وی، ݙکھ ݙاج اچ ڈھائے نی، کیوں روندیں؟ جئیں حال سنوارے ہن تیݙے، اوں حال ونڄائے نی، کیوں روندیں؟ جیرھے عصمت فصل کپیندا پئیں، اے آپ وہائے نی، کیوں روندیں؟ مہربانی، مہربانی۔ اے آپ وہائے نی، کیوں روندیں؟ توں ہوند ہنڈھا میں نہ ہوواں، میں ہووݨ توں سہی کڈھدی ہاں۔ توں ہوند ہنڈھا میں نہ ہوواں، میں ہووݨ توں سہی کڈھدی ہاں۔ تیݙی تانگھ دے دھاڳ اچ زندگی دے پل پووݨ توں سہی کڈھدی ہاں۔ اے مونجھ دے دانگ دھویندے نئیں، دل دھووݨ توں سہی کڈھدی ہاں۔ توں عصمت کھلݨ توں سہی کڈھ گھن، میں رووݨ توں سہی کڈھدی ہاں۔ مہربانی جی۔ اچھا، میں تیکوں وسار چھوڑاں، یعنی میں خود کوں وی مار چھوڑاں۔ اچھا، میں تیکوں وسار چھوڑاں، یعنی میں خود کوں وی مار چھوڑاں۔ توں پکی پہلی دا پیار میݙا، میں کیویں پہلا پیار چھوڑاں؟ توں پکی پہلی دا پیار میݙا، میں کیویں پہلا پیار چھوڑاں؟ توں پچھیں چھری کوں تیز کریں، میں پہلے پکھی اݙار چھوڑاں۔ مہربانی جی۔ توں پچھیں چھری کوں تیز کریں، میں پہلے پکھی اݙار چھوڑاں۔ قلب عباس صاحب جو اے میݙا دشمن غریب تھی ڳئیں، میں تیکوں یاریں دی کار چھوڑاں۔ اے میݙا دشمن غریب تھی ڳئیں، میں تیکوں یاریں دی کار چھوڑاں۔ ہک ٻئی غزل، جیرھا لوکیں کوں شیشہ ݙکھیندا ودے، آپ شیشے توں چہرہ لکیندا ودے۔ کہیں دے سر دی ردا ویچ بازار وچ، اپݨے پٹکے تے مایا لویندا ودے۔ مہربانی جی، مہربانی، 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 مہربانی۔ جیرھا لوکیں کوں شیشہ ݙکھیندا ودے، آپ شیشے توں چہرہ لکیندا ودے۔ کہیں دے سر دی ردا ویچ بازار وچ، اپݨے پٹکے تے مایا لویندا ودے۔ پتر لکھ پڑھ کے بنگلہ بݨائے شہر وچ، پیو تاں لوکیں دے ݙنگر چریندا ودے۔ مہربانی۔ پتر لکھ پڑھ کے بنگلہ بݨائے شہر وچ، پیو تاں لوکیں دے ݙنگر چریندا ودے۔ ایہو پھردا ہے او اوندا احسان ہے، اللہ بھلا کرس درد ݙیندا ودے۔ انتہا دا سخی ہے دیوانہ تیݙا، آپ روندے زمانہ کھلیندا ودے۔ شعراء حضرات، جو وقت شاعر کوں رولے تاں شاعر ایکوں، وقت شاعر کوں رولے تاں شاعر ایکوں، روز لفظیں دیاں چاٹاں مریندا ودے۔ ایں کنوں ایکوں ایجھاں لکایا ہیوی، شودے عصمت کوں عصمت ڳلیندا ودے۔ تے ہک نظم ہے کشمیر دے حوالے نال، توجہ کریسو۔ ݙینہہ کوں روزی دے پٹݨے پٹیندا ریہاں، شام تھیوݨ لڳی گھر روانہ تھیاں۔ ملی سوچیں دی تحریر رستے دے وچ، ذات اپݨی توں بالکل بیگانہ تھیاں۔ پھول ورقے مطالعہ کرݨ لڳ پیاں، آپ قاری تے آپیں فسانہ تھیاں۔ ساریں سطریں کوں پڑھدا تے پڑھدا ڳیاں، کجھ حروفیں دا خود میں نشانہ تھیاں۔ ہک سطر رو کے آکھے، میکوں ول کے پڑھ، میکوں سمجھ، میں مستور کشمیر ہاں۔ ݙکھیں ماریں کوں ویرݨ سنڄاتا نبھی، تیݙی ہمشیر ہاں، تیݙی ہمشیر ہاں۔ مہربانی۔ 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 ݙکھیں ماریں کوں ویرݨ سنڄاتا نبھی، تیݙی ہمشیر ہاں، تیݙی ہمشیر ہاں۔ راجہ صاحب، ویر زندہ ہوون، بھیݨیں رلدیاں رہون، ایویں ویرݨ بھراویں کوں ٹھاہندی تاں نئیں۔ ویݨ بھیݨیں دے سݨ ویر باظرف کوں، میکوں پک اے کݙہیں نیندر آندی تاں نئیں۔ ݙیکھے بے پردہ بھیݨیں کوں تھیندا بھرا، پچھے غیرت غیور اچ سماندی تاں نئیں۔ جتھاں لاواں لٹیجن تے ڳبھرو کسن، اتھاں کوئی بھیݨ خوش باش رہندی تاں نئیں۔ ماݨ بھیݨیں دا ہوندن ہمیشہ بھرا، بھیݨیں رکھدین امیداں بھراویں کنوں۔ یا تاں رشتہ ختم کر بھرا بھیݨ دا، یا تاں ٻوچاں بچا ساݙیاں کانویں کنوں۔ مہربانی سر، مہربانی۔ یا تاں ٻوچاں بچا ساݙیاں کانویں کنوں، میݙا ونڄ کے سنیہا اے ݙیویں چا توں، میݙے بھیݨیں کوں وی، میݙے ماویں کوں وی۔ آکھیں بابے کوں پیریں تے ہتھ رکھ کرائیں، چم کرائیں کھیر پینجے بھراویں کوں وی۔ پلوں بندی کوں آکھیں میکوں یاد رکھ، لاواں لاہندے کوں وی، لاہندی لاویں کوں وی۔ میݙا پیغام ساریں کوں ونڄ کے سݨائیں، شہنشاہیں کوں وی، در گداویں کوں وی۔ ݙے دعائیں تے رو رو کے آکھیس میکوں، شالا ماݨو جوانی کݙہیں جھات پاؤ۔ ایویں آکھیں چا میݙیں بھراویں کوں توں، بھیݨ آہدی ہن اے ساݙے پردے بچاؤ۔ تے دید ساݙو کرو، ساݙے سئیں آ بݨو، سارے آپس دے جھیڑے مکا ݙیو تساں۔ چال دشمن چلترے دی ناکام کر، ساریاں نفرت دیاں کندھاں ڈھوا ݙیو تساں۔ ہکو مذہب تے ہک جان تھی کے ݙکھاؤ، کل تفرقے دیاں سطراں مٹا ݙیو تساں۔ گونجے نعرۂ تکبیر دنیا دے وچ، کون ہوندن مسلمان ݙسا ݙیو تساں۔ جوش ایجھا ݙکھاؤ ݙیکھ جذبے کوں ول، چپ چپاتے سمندراں کوں جوش آ ونڄے۔ اونویں قاسم تے محمود یاد آ ونڄن، ول کے بتاں تے مندراں کوں ہوش آ ونڄے۔ مہربانی۔ مہربانی۔ ول کے بتاں تے مندراں کوں ہوش آ ونڄے۔ حال سݨدا تے نیرے وہیندا ریہاں، چپ چپاتا ریہاں، کجھ الایا نمی۔ رات رو رو کے رستے چ گزاریم یکی، کوئی تھکیڑا ولا یاد آیا نمی۔ ول شرمسار تھی آپݨے آپ توں، چہرہ ݙیکھݨ لو شیشے کوں چایا نمی۔ اوں ݙیہاڑے توں گھن اڄ ݙیہاڑے توݨی، حال ہمشیر دا میں بھلایا نمی۔ گھن سنیہا اے عصمت توں ہمشیر دا، ہر بھرا دو میں ول ول پچیندا وداں۔ چھوڑو آپس دے جھیڑے تے ہک تھی ونڄو، پیریں پوندا وداں، ہتھ ٻدھیں۔